21 پروری جہانی ماتی زبانانی روچ۔ ہمک سال میان استمانی تک ءَ 21 پروری ماتی زبانانی جہانی روچ دارگ بیت۔ اے روچ ءِ گوستانک پرآشوبیں جہد ءِ بے مٹیں درور انت۔ 1948 ءَ پاکستان ءِ رودرتکی بہر بنگال ءَ سرکاری زبان اردو ءِ پہ زور ایر کنگ ءِ بگیری ءَ ڈھاکہ ءِ مزن شاہدربرجاہ ءِ نودربر زہرشانی کن انت۔ بنگالی وتی زبان ءِ گار ءُ بیگواہی ءِ ترس ءَ زبان پہازی ءِ زرمبشتے بنا کناں۔ 1952 ءَ ڈھاکہ میڈیکل کالج ءِ دیما نودربر مچ بنت ءُ زہرشانی روانکے کشگ ءِ جار ءَ جننت۔ روانک دیم پہ ڈھاکہ شاہدربرجاہ ءَ روگا بیت کہ سرکاری کارمند تیرگواری کننت۔ اے ویل ءَ بازیں زبان پہازے جنگ بیت ءُ بازینے ٹپی بنت۔ اے زرمبشت سرجمیں بنگال ءَ آس روک کنت۔ زبان پہاز زاننت کہ زبان شت، بزاں آیانی پجار ہم شت۔ ہمے ندریگانی شرپ ءَ ہوریں قومانی گل ءِ ادارگ یونیسکو 1999 ءَ ماتی زبانانی روچ ءِ دارگ ءِ جار ءَ جنت ءُ چہ 2002 ءَ ہمک سال اے روچ دارگ بوگا انت۔ اے روچ ءَ ہمک راج گوں وتی زبان ءَ مہر، زبان ءِ دیمروئی ءُ زبان پہازگ ءِ جوزگ ءَ گوں داراں۔ ادارگ مراگش ٹہیننت۔ مئے شہدیں بلوچی جہان ءِ 60 مزنیں زبانانی لڑ ءَ ہوار انت، بلے بدبہتی ءَ ناں چو بنگالیانی وڑا زبان دوستی ءِ مزنیں حبے مارا است، ناں سرکاری زبانے۔ بلوچی ءِ زندگ دارگ ءَ بلوچ نبشتہ کار ءُ وانندہیں ورنا کد ءِ وت وتی کرد ءَ پیلو کنگ ءَ آں، بلے اے رد ءَ راجکار بے زانگ انت۔ بلوچی ءِ پہازگ ءِ ذمہ واری تہنا شاعر ءُ لبزانکار ءِ نہ انت، بلکیں اے ہر بلوچ ءِ ذمہ واری انت۔ اے رد ءَ اگاں تو دکانداری ءِ، احوالکاری ءِ، ڈاکٹر ءُ استادی ءِ، ٹرانسپورٹر یا دگہ کجام ہم پڑے ءَ گوں سیادی دارئے، تئی ذمہ واری انت کہ وتی ہمک روچ ءِ گپ ءُ نبشتانکاں بلوچی ءَ بکن۔ بیا مرچی ماتی زبانانی جہانی روچ ءِ درگت ءَ وتی زبان دوستی ءَ وتی دکان، کارگس، لوگ ءُ ادارگ ءِ ڈس ءُ نشاناں بلوچی ءَ نبشتہ کنیں، چیا کہ زبان مئے پجار انت۔